بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، ریڈیو زرگوات گلگدار ءَ شمئے مہماندار زاہد دشتی ساڑی انت۔ شرپداراں، انچو کہ بلوچ راج دنیا ءِ توکا یک مزنیں بندپتر، دود و ربیدگ، لٹریچر ءِ واہندے و ہزاراں سال زند گوازینگا ایں و تاریخی حوالہ بلوچ ءِ چہ وڑیں حیثیت و جہتے یا بلوچ راج ءِ نسلی سیادی، بلوچ ءِ ہنکین و بلوچ کئے انت، اے بابت ءَ مروچی ما مجلس کنیں۔ شرپداراں، مروچی گوں ما ساڑی انت بلوچی زبان ءِ نامدار ءِ نبشتہ کار، پٹ و پولکار، واجہ پروفیسر ڈاکٹر واحد بزدار صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار شما سر واجہ منی۔ واجہ ڈاکٹر بزدار صاحب ءِ یک مزنیں کارے، تحقیقی حوالہ ءَ، بلوچی تاریخی حوالہ ءَ مزنیں نامے۔ تو بگوش واجہ، بلوچ ءِ بزانت و ہنکین و نسلی سیادی ءِ بابت ءَ۔ اصل ایش کہ بازے ہما وہدا تو بچارے کستے یکے تو بلوچ ہسٹورین کہ بوتگاں یا پدا کستے برٹش ہسٹورین بوتگاں۔ جی۔ آنی ہمے خیال بوتا، کنسپٹ بوتا کہ بلوچ کستے 10می 11می صدی آتکیں مخلوقے، درآمدیں مخلوقے ادا آتکا۔ ہاں۔ بلوچستان ءِ جاہ منند بوتا۔ ہاں۔ تو گوشے کہ یک حسابے آہانی ہچ کستے بنیادے نہ بوتا، ہچ میننگے نہ بوتا۔ سٹی گپ بوتگاں کہ جی بلوچ درآمدیں مخلوقے۔ جی، جی۔ بلے تو گڑا ایویڈنس چی انت؟ تئی گڑا شواہد چی انت؟ تو کستے تو کجا بنیادا گوشے کہ بلوچ کستے ادا درآمدیں مخلوقے بوتا؟ ما وہدے کہ چارتا کہ بلوچ ہسٹری ءِ حسابا بچارتا، اور دومی ایش یکے کستے دومی چیزے کرتا کہ جی بلوچ جتا ہیں، براہوئی جتا ہیں۔ جی۔ کہ جی براہوئی ہم کستے او کوہنتیں او ڈراویڈین فلانا فلانا فلانا۔ پدا اے درو کستے ردیں کنسپٹ بوتگا۔ جی، جی۔ و پدا 40، 50 سال، 60 سال کستے او پیسریگیں کنسپٹ بوتگا۔ پرچہ دنیا بدل بوتا۔ تو ما اے چارتا کہ وہدے ما گندگاں کہ بلوچ و براہوئی کستے جتائیں مہلوکے نہ، بلوچ ہمے جاگہ جہہ منندیں مہلوکے۔ جی، جی۔ ہسٹوریکلی ایویڈنس موجود آں، شواہد موجود آں، کستے ہر چیز موجود آں۔ تو چون گوشے کہ جی کستے، فرض کہ مطلب ایک سارے مثالے دیا۔ اے یک جاگہ کستے او ستکیں ڈور۔ جی۔ ستکیں ڈور، ستکیں ڈور تقریباً 2000 بی سی ہے۔ جی۔ 2000 بی سی ہے، برای چے کہ حضرت عیسیٰ شے 2000 کستے پیشی کے کستے یک جاگہ بوتا۔ جی۔ اگر بلوچ کستے 11می صدی ہے یا 10می صدی میں آدمی مہلوکے، تو 2000 بی سی ءَ بلوچ ءَ کجام الہامے بوتگا کہ جی اے ستکیں ڈور ہے؟ جی، جی۔ بلے دمبے بوتا نا۔ ہاں۔ دمبے بوتا، کسے نہ بوتا۔ وہدے کہ 1924، 1926 منی خیال ہمے پیریڈ ءِ دورنا کہ فرنچ اسکالر آتکاں، ایشاں ایکسکیویشن کرتا، یعنی تو یہ گوشے کسے یک ایشاں کسے چارتا ہمے جاگہ کسے ستکیں ڈور۔ ایشاں درآمد کرتا کہ جی، اے کسے، اے تو 2000 بی سی ءِ کسے کوہنیں کسے جاگہ ہے سر۔ جی، جی۔ تو بلوچ اگر 11می صدی ءَ آتکا، ایش مسئلہ ایش کہ تو 3000 سالا پد بلوچ ءَ چو الہامے بوتا۔ ہاں۔ کہ ستکیں ڈور ہیں، ستکیں دمبے۔ ایشی مقصد ایش کہ بلوچ شروع ءَ موجود ہیں۔ ہاں۔ آئی ءِ کسے میموری توکا اے جاگہ موجود ہیں۔ ہاں۔ منی گوشگ ءِ مقصد ایش کہ ما ہمے گوشگاں کہ بلوچ اے جاگہ ءِ کسے جہہ منندیں مہلوکے، ہاں، ہاں۔ درآمدیں مہلوکے نہ، اور بلوچانی کسے بنجاہ کہ بوتا، آ بمپور بوتا۔ جی، جی۔ کیپٹل بلوچ ءِ کسے۔ جی۔ براہوئی ءِ بارہ ہمیش کہ جی براہوئی کسے او جتائیں مہلوکے، جی 11می صدی ءَ براہوئی جی کسے سینٹرل انڈیا شنگو آتکاں، ایلفنبرگ میں گوشی او کسے او دگہ کسے او بعد کسے اسکالرزاں، ایون کسے ایم بی امینی ءَ گوشی، درو پوتاری ہیں سر۔ جی، جی۔ واجہ، ہمے جست ءِ توکا سے حصہ تھا، یکے ہمے نسلی سیادی کہ دنیا ءِ توکا ہر راج ءَ تو بچارے تو لازم آئی ءِ مکسچر ہواری ہستیں گوں ایدگہ راجاں۔ تو بلوچ ءِ ہنکین ءِ بابت ءَ تو گپ جت کہ ہمے ہنکین ءِ او نسلی سیادی ءِ بابت ءَ اے اگاں چیزے گوشے کہ کواں قوم ءَ گوں آئی ءِ سیادی ءِ نزیکی ہستیں۔ شمئے گپ راست ہے کہ دنیا ءِ توکا ہوموجینس۔ ہوموجینس ءِ مراد ایش کہ کستیں یکیں ہون، جی۔ یکیں بلد۔ دنیا چوکا چوشیں کستیں راج نیست تو آئی ءَ گوشے ہوموجینس۔ جی۔ ظاہر ہے توکا کستیں او ہور توری بی، مخلوق اسیملیشن بی، فرض کیا بلوچیں، بلوچ توکا ما اے گوشت نہ کنیں کہ بلوچ توکا عرب ہم ہور بوتگ بواں، سندھی بوتگاں، پشتون بوتگاں، یا دگہ قوم بوت، ترک مطلب، بوتگاں۔ جی، جی، ترک بوتگاں، بوتگاں۔ ہاں۔ بلے ایشی کہ قوم یک آئی ءَ گوشے مدر جین۔ مدر جین ایشی مراد ایشی کہ یک کستیں میجارٹی ہے، یک کستیں ایتھنک گروپے یا نسلی گروپے تو ہر چیزے گوشے کہ میجارٹی توکا بوتگاں، بلے آئی توکا عرب بوتگاں، آ ہور بوتگاں۔ پدا بلوچ و براہوئی توکا شاباش آنی آن توکا کستیں ہڈ پروشی۔ جی۔ بلوچ گوشے ہڈ پروشی اور براہوئی گوشے ہڈ پرگیں۔ ہاں۔ اے ہج پھر کے ہنج پروشی، ایشی مقصد ایشی کہ بلوچ کستے تنگ نظریں قومے نہ بوتا۔ جی۔ شاونسٹیں قومے نہ بوتا، نہ براہوئی تنگ نظر بوتا، نہ بلوچ تنگ نظر بوتا۔ یک کنسپٹ بلوچانی بارا کہ یہ باز کستے شاونسٹاں، تنگ نظر، براہوئی شاونسٹاں۔ اگر اے تنگ نظر بوت نہ تو گڑا ہج پروشی و ہج پھر کے کستے رسم نہ بوتا۔ جی، جی۔ اے بلائیں ہانی وزڈم ہے براہوئی و بلوچ کستے ہر دو کستے۔ اے چنائی یک براہوئی بلوچ پتا گیشے نا۔ ہاں۔ بلے ہج پھرگ ہنج پروشی اے مقصد ایشی کہ تو وتی ٹرائبل کستے فورس، پولیٹیکل سٹرینتھ، توان، طاقت و قوت گیش کنگ واسطہ۔ اگر عربے کستے بلوچن توکا براہوئی توکا زم بوتا شر، جی۔ پٹھانے شر بوتا شر، تو آئی اے مقصد ایشی کہ بلوچ تنگ نظر نہ بوتا۔ اے سوشل آئی اے کستے، آئی اے کنڈکٹ کستے، آئی اے کوڈ آف کنڈکٹ آئی اے گوشاں۔ ایشانی کوڈ آف کنڈکٹ ءِ توکا موجود بوتا کہ دریں قومے، ڈنی قومے کستے، بدریں قومے کستے بیائے۔ مرج بھی۔ جی، مرج بھی، مسئلہ نہ۔ جی، ویل اینڈ گڈ۔ ما ہمے گوشاں کہ بلوچ کستے ہسٹوریکلی، اچھا، ایرانی ءَ پیسریں قومے، او ہمے علاقہ ءِ کستے کوہنتریں او موسٹ کوہنتریں قومے شے۔ اگر تو اسیرین ریکارڈاں بچارے، ما اسیرین ریکارڈ پچسکاں، وانتگاں، نوں من نوشاں کہ بلے ایران، بلوچ کستے آرامیاں گو ڈومبکی، آ گوشی ڈومبکو، گمبولو، سینئر ریکارڈاں توکا گمبولو، گبولے، لہریو، لہڑی۔ عرب ءِ حساب بچار، دو عرب ءِ دو حساب ہم بلوچاں گون۔ یکے تو ہست عمر ءِ دورا، وہدے کہ ایران ءِ توکا کستے بلوچ بوتگاں، ہست عرب ءِ تو کستے عمر ءِ دورا کستے باقاعدہ اولی کستے جنگ قادسیہ۔ جی۔ اولی جنگ قادسیہ توکا کستے عرباں پروش وارتا۔ نوں عرباں چارتا کہ جی اولی کستے جنگ قادسیہ ما پروش وارتا، نوں آ ہست عمرا گوشتا یار اے بلوچاں کو کستے نزدیکی ودی بکنے، ایشاں اتحادی ودی بکنے تاکہ ایرانیاں پروش دیں۔ ہاں۔ پدا خاص کر یک مردمے ابو، منی خیال ہے اگر من رد نیا، ابو موسیٰ اشعری گوشتی بارے چے گوشتی کستے ڈیلیگیشن شاہ ہست عمرا رادا شما بروئے کستے بلوچاں ڈائلاگ بکنے۔ جی۔ اور بلوچاں وتی نیمگا بکنے اور وتی کستے پلا برد کنے۔ تاکہ ما کستے او ایرانیاں کستے جو پروش دیں۔ جی۔ باقاعدہ آنی ڈیلیگیشن، کستے ڈائلاگ، سوری، ڈیلیگیشن آتکا او پدا کستے بلوچاں آنی سپیشلی سئے کستے بلائیں شرط بوتگاں۔ یک شرط ایش کہ جی ما ہر جگہ ایران ءِ کستے سیستان و کستے جگہ کرمان ءِ جوگا جاہمنندیں۔ عربانی کستے او صوبہ پد، باجا پد کستے اے جاگہ مدام ہما پیما مئے با۔ جی۔ جو ساری ہما موجود ہیں۔ آ، مسئلہ نہ ہے۔ ہاں۔ ہما جاگہ شما جاہمنندے کستے او مال ملکیت جاگیر کستے شما ایگا۔ دومی بلوچاں گوشتا کہ شما عربانی توکا کستے نیام جینا کستے عربانی ودن ٹرائب، عربانی توکا اگر جنگ چوپے بھی بلوچ کستے آئی ہے بارے نبی۔ شما وتی کستے نیام جینی کستے جنگ کستا عربانی توکا شما وت کستے آ بزانے۔ جی۔ بلوچ آئی کستے بارے نبی۔ آ، شر یہ ہم مسئلہ ہے۔ یکی شرط یا بلوچانی، آ بلوچاں گوشتا کہ ما کستے ایکسٹرا آرڈنری، ایکسٹرا آرڈنری مطلب چی غیر معمولی کستے ما سلوک لوٹیں۔ تو آ نمائندہ ڈیلیگیشن بوتگاں، جاگیر بوتگاں، گوشا یار اسلام ءِ توکا تو کستے چوشیں مردم نے، اسلام ءِ توکا درو برابراں۔ شما غیر معمولی سلوک، غیر معمولی کستے شرف، غیر معمولی کستے او آنر، ڈگنیٹی، ما ایشی نہ مننے۔ پدا ہمے ابو موسیٰ اشعری کستے اے رو کستے ہست عمرا رپورٹ کاں۔ ہست عمر گوشی شما بادشاہ مردمے یار، بلوچ کستے سجیں شرط و شرائط مارا منظورا۔ جی۔ ہست عمر تو پولیٹیکل مردمے بوتا، ہاں۔ سیاسی مردمے بوتا۔ وہدے کہ اے کستے سجیں شرط و شرائط کستے منظور بوتگاں، دومی جنگ قادسیہ جنگ بوتا، بلوچ کستے عرباں گوں سنگت بوتگاں، ایرانیاں پروش وارتا، و 350 سال ءِ مطلب چہ کہ ایرانی کستے ڈائنیسٹی بوتا، آ بلوچانی وجہ۔ اگر تاریخ صورت بچارے سر ما مطلب چہ کہ ہسٹوریکل ریکارڈ، سومیرین ریکارڈ وانتگاں، اکیڈین اور کستے اسیرین ریکارڈانی توکا 2000 بی سی ءَ، 1000 بی سی ءَ بلوچ ما و سرپد نہ آں۔ ما ایشی طرح کستے او فتوا، تو فتوا گوشے نا، بعد کستے تو پکا یہ گوشت کنے۔ پکا یہ گوشت کنے تو کستے تو یہ فتوا ہے بھی نا۔ ما یہ مدام کستے فتوائی گپاں کستے کہ دور بوتگا نا۔ جی، جی۔ اور سرچ اصول ہے نا کہ تو کستے فتوا ہے بے دے۔ جی۔ بچار 1000 بی سی توکا بلوچ کستے گو آرامیاں گو نکاح بوتگا۔ جی۔ آرامی ڈاکومنٹری پروف موجود ہے۔ ہاں۔ اسیرین ریکارڈ تا بچارے کہ بلوچ کستے، بلوچانی جاگہ کستے، او پرشین گلف، پرشین گلف ءَ کمو دیما روے ایلام او خوزستان توکا، پدا کمو دیم ترا روے کستے ہمے دجلہ دریا کستے، ایشی کستے کمو اے لوئر زاب ایشی گوشا، زاب صغیر پرشین گوشا، لوئر زاب توکا۔ اے ریجن توکا گبولو، آ گوشتا گبولو، ڈومبکی نا گوشتا ڈومبکو، او لہڑی نا گوشتا لہریو، بگٹی نا بگدو، اے سیریل ریکارڈ ءِ توکا، ریٹن ریکارڈ ءِ توکا موجود آں۔ بگدو چی آں؟ بگدو بگٹی آں۔ ہاں۔ او لہڑی او، لہڑی او کستے لہڑی آں۔ ہاں۔ او ڈوبکو چی آں؟ ڈوبکی آں۔ ہاں۔ او پدا ایشاں گوشتا کستے او، چی گبولو، گبولا۔ جی۔ تو 1000 بی سی ءَ اسیرین ریکارڈ ءِ توکا موجود ایں کہ بلوچ کستے مکران، ہمے مکران، ایرانی مکران یا بلوچستان مکران، ایرانی مسئلہ سے ویسٹرن مکران، ہاں۔ مئے مکران کستے ایسٹرن مکران، ہاں۔ او بلوچستانی کیپٹل کستے او بمپور، ہاں۔ او پدا پرشین گلف، پرشین گلف ءَ طور ءَ دیما کستے ایلام ایں، خوزستان ایں، سوسا ایں، ہاں۔ سوسا تو دجلہ ایں، دجلہ دیما روتے کستے لوئر زاب، تا لوئر زاب ءَ بلوچانی کستے موجودگی کستے 1000 بی سی ءِ توکا موجود آں بلوچ، جی۔ ہسٹاریکل موجود آں۔ لینگویج ءِ حوالہ ہاں، جی ہاں۔ زبان ءِ حوالہ، آئی زبان ہم رچ ایں۔ تو اے بابت لینگویج ءِ حوالہ، جی، اے بلائے بہترین یک شریں کوسچن کرتا تو گوشے کہ بلوچی لینگویج۔ ایشی تو ہچ شک نہیں کہ بلوچی، بلوچ مرچا کستے بلوچی ایرانی لینگویج ایں۔ نوں آ جتا ایں گپے کہ ایرانی کستے اے بعد گوشگ ویسٹرن کستے، نارتھ ویسٹرن ایرانی گروپ ءِ کستے بلوچی زبان ءِ، کردی او زازا کستے او پارتھین او بلوچی کستے، اے ہر دو سئیں زبان کستاں نارتھ ویسٹرن ایرانی گروپ ءِ۔ او بعدیں گوشاں کہ بچے ایرانی زبان کو دو سئے کچڑی تو کستے بار کنا، یکے گوریچاں کستے روبرکتی، پدا یکے کستے ساؤتھ کستے ایرانی زبان، ساؤتھ ویسٹرن ایرانی زبان، یکے کستے ایسٹرن ایرانی زبان۔ ہاں۔ اے بلے اے آئسوگلاسز کستے شٹائتگا، اے پکی چیزے نہ ایں، اے پکی چیزے نہ ایں۔ مطلب کورنا کستے جس کرتگا، دگہ کستے مردماں کستے جس کرتگا، منی خیال ہے آئسوگلاسز حسابا اے کنفرم ایں یا پکیں یا پکائیں ہبرے نہ ایں۔ جی۔ بلے دومی حسابا اگر بچارے ما بلوچی زبان ءِ کستے منی وتی کستے یک کنسپٹے یا کنسپٹے یا اسٹڈی یے یا تو گوشے، ہاں۔ یک کستے او وانگ و زانگے یا تپاسے ما چارتا کہ بلوچی توکا یک ایلیمنٹے۔ ہاں۔ آ ایلیمنٹ کستے آئی تو گوشے کستے پری ایرانین ایلیمنٹ۔ ہاں۔ یا آئی تو گوشت کنے کہ نان ایرانین ایلیمنٹ۔ جی۔ نان ایران ایلیمنٹ مراد ایشی یا پری ایران ایلیمنٹ مراد ایشی کہ انچو ایلیمنٹ کہ آ ایرانی نہ ایں۔ جی۔ یا ایرانی چہ کورتریں ایلیمنٹ۔ مثلاً یک کسانیں مثالے دے، فرض کہ کستے بلوچی توکا رود۔ رود۔ رود ایشی کاپر ءِ معنی استعمال بی۔ اور سمیرین توکا کستے بگد رود یا رودو۔ بعض سکالر گوشاں کہ بلکہ کستے سمیرین چہ کستے اے ہتی قومے بوتا، انڈو یورپین قوم ہتیاں چہ زرتا۔ ہاں۔ بلے ما چارتا کہ بلکہ اوستا توکا کستے راوزیتا اور ویدک توکا کستے آ بوتا رودرا۔ گوشگ ءِ مقصد ایش کہ 2000 بی سی ءِ یک لفظے بلوچانی توکا ہما پیما گونے۔ منی اصلا گوشگ ءِ مقصد ایش کہ ما، منی وتی کنسپٹ ہمیش کہ بلکہ ما رد بوہاں بوت کناں۔ جی، یک ہسٹاریکلی ہمیش کہ تو کستے پکائی یا تو کستے ہچ چیزے گوشت نہ۔ منی وتی کنسپٹ ہمیش بلکہ ما رداں۔ جی۔ ما ہمے گوشاں کہ بلوچانی کستے بلوچی زبان کستے بلوچ ایرانی نہ ایں۔ ہاں۔ نہ نسلی صورت ایرانی ایں، نہ دگہ حسابا ایرانی ایں۔ تو اگر بلوچ کلنجرا بچارے، آئی کلنجر کستے، بلوچ کستے فیسٹیول کلنجر بی یا لونر کلنجر بی، اچھا ایرانی جتا ایں۔ او روچانی نام با فرض کیا کستے او شنبے، یک شنبے، دو شنبے، سہ شنبے، چار شنبے، اے تو خیر نوکیں فنامنا ایں۔ ایرانیانی کوہنیں نام اوستا توکا، اولڈ پرشین توکا یک شنبے، دو شنبے، سہ شنبے نہ بوتگاں۔ جی۔ ہیں؟ او بلوچانی وتی کستے تو گوشے کستے او جتی او کستے مولم او شیکر، شیکر تو بلکہ تو گوشے کستے اے سنسکرت توکا بوتا، شیکر تو خیر ما نوشا، بلے جتی، مولم، یک دگہ کستے بلوچانی انچو کستے روچانی نام، اے پیور ٹپیکل بلوچانی وتی حساب ایں۔ جی۔ بلوچانی کلنجرا بچارے، آ ایرانی کلنجر نہ ایں۔ ہاں۔ بلوچانی ماہانی نام کستے او کستے او دومی نہ کستے فیسٹیول کلنجر بی یا دگہ لونر کلنجر بی ایرانی۔ اچھا، دومی حساب بچارے بلوچانی نام بچارے۔ ہاں۔ کہ بلوچانی ایرانی نام گون نیا بلوچاں۔ جی۔ تو ایرانیانی کستے نزدیکیں ہمسایہ تریں قوم بلوچ ایں۔ جی۔ بلے تو فریدون، اسفندیار، بہمند، او فلانا فلانا، بلکہ ترا پٹھانانی توکا، پشتونانی توکا گیشتر اے نام رساں۔ جی۔ اسفندیار، او بہمن، او کسے، او فلانا فلانا، بلے بلوچانی توکا دانگے دانگے توکا۔ اگر بلوچانی ایرانی بوتنا، تو کم از کم اے نام بلوچاں گوں بوتنا۔ بلوچانی وتی ٹپیکل نام آ، سوائے بیت چہ کسے او گوہرام ایں، گوہرام بلکہ بہرام ایں، بلے بہمن نے، اسفندیار نے، او فریدون نے، او کسے فلانا نے۔ اور ہنچو اینتھروپونمی حسابا بلوچے کسے راجا، مینگل، مری، بگٹی، بزدار، رند، فلانا فلانا ایرانی لیا۔ جی۔ ہیں؟ بلوچانی کسے او آہانی اینتھروپونمی حسابا کسے ایرانی جتا، آنی ایئر کلنچر جتا ہیں، آنی کستے روچانی نام جتا ہیں۔ و پدا تو بچارے کہ بلوچ، منی ہمیشہ کہ بلکہ منا سنگت کستے دوست، منی بلکہ منا اختلاف کرا، آنی حق ہے۔ ما گوشا کہ بلوچانی کستے اولی لینگویج کستے بلوچی نہ ہے۔ اور بلوچ کستے آریائی نہ ہے۔ بلے اے کلنجر جتا ہیں، اے کستے روچانی نام جتا ہیں، اے کستے او بلوچی کستے اینتھروپونیمی کستے مینگل، مری، بگٹا، بگٹی، بزدار، رند، مطلب اے ٹرائبانی نام کستے جتا ہیں، بلوچستان ٹاپوگرافی کستے جتا ہیں۔ تو امیڈیٹ ہمسایہ، امیڈیٹ ہمسایہ مراد ہے کہ تو بلوچ کستا ایرانیانی نزدیکی طرح کے ہمسایہ گا۔ اچھا، واجہ، گپ تی باز خوبصورت۔ دنیا توکا بلوچانی مزنیں کچ و کساسے ہر جگہ آباد ہم۔ لتیں ملکانی توکا آبادی سک باز ہیں، لتیں توکا کم ہیں۔ بلے درستیں بلوچانی دل توکا یہ درد احساس ہستیں۔ تو دراہیں بلوچ کے یکجہتی نیمگا روگا ہاں۔ مطلب، کہ وتی کلچر ہوار کنگ، وتی زبان ءَ دنیا ءِ توکا منائینگ، وتی لٹریچر و تاریخ ءَ ہم پدر کنگ ءِ واسطہ۔ ایشی توکا نبشتہ کار ہم بوت کناں، سیر و ازگاریں مردم بوت کناں، دردواریں مردم بوت کناں، و لس مہلوک ہم بوت کناں۔ تو وت آہاں چے صلاح دیئے؟ ما بچار یک چیزے ترا شمارا گوشاں، او ما سجیں تیوگیں بلوچ استمان ءَ، براہوئی ہم بلوچ، بلوچ ہم براہوئی، مطلب شے، ما یک چیزے گوشاں، ما مدام اکیڈمک بنیاد ءَ، علمی بنیاد ءَ گپ کناں۔ بنا فرض کہ منی دیما دو نیوز آں۔ جی۔ دو نیوز آں، مراد شے کہ دو کستیں او خبر آں۔ جی۔ یک خبر شے کہ جاگہ کستے 5000 بلوچ کستے مرتگاں۔ دومی نیوز ایش کہ جاگہ کستیں یک زبانے یا بلوچی ڈائلیکٹ مرتا۔ ہاں۔ منا، ما ہمے گوشاں کہ منی واسطہ مستریں کستیں او ڈکھ ءِ او مستریں دل پدردی ءِ گپ کستیں ہما لینگویج ءِ کستیں آ مرتا منی واسطہ۔ 4000 بلوچ دگہ ودی بوت کاں۔ جی۔ مسئلہ نہ۔ جی۔ بلے بلوچی یک ڈائلیکٹ ءِ، یک لہجہ ءِ کستے گار بوتا، منی کستے منا زیادہ کستے آ توریت۔ جی، جی۔ کہ بلوچی ڈائلیکٹ۔ ما علمی بنیاد ءَ گپ کناں۔ سر، ما ایمانداری ءَ گوشاں، منا، ما گوشاں کہ بلوچی لینگویج ءَ ما ایز اے ٹول استعمال نہ کناں۔ جی۔ ما بلوچی کلچر ءَ ایز اے ٹول کستے سیاست ءِ حوالہ کارمرد نہ کناں۔ ما علمی بنیاد ءَ گوشاں کہ ہر زبان کستے قابل احترام ہے۔ جی۔ بلوچی اور بلوچی ءِ کستے مستریں خوبی ایش کہ بعض مردم منا ایمانداری ءَ ما یکے گوشاں، منا اکا بلوچی لینگویج ءَ فیسینیٹ، اکا فیسینیٹ بلوچی لینگویج ءَ کرتا، منا دگہ نہ کرتا۔ جی۔ اے ہما زبان ایشی توکا تو بچارے 3000 بی سی ءَ، 4000 بی سی ءَ سومیرین و اکاڈین و ایلامائٹ، ہتی و ہورین، اے بلوچ ءَ انہیا بلائیں یک کستے میراثے، یک گونے بلوچ ءَ ہیریٹیج گونے۔ جی۔ بلوچ اے ریجن ءَ ما مبالغہ ءِ گپا نیا۔ جی۔ ما ٹال کلیم نہ کرنگا، دراجیں خبرے نہ گوشگا، ما بترا ہسٹاریکل ایویڈنس، ثبوت و کستے شواہد ءِ بنیاد ءَ گپاں۔ ما اے کستے پوتاری نہ کنگا، مطلب ایمانداری ءَ گوشگا۔ جی۔ بلوچی مہر، بلوچی دوستی، بلوچی حب وتی جاگہ۔ بالکل۔ بلے ایمانداری ءِ گپ ایش کہ بلوچ اے ریجن ءِ کستیں کوہنتریں قوم بلوچ ہیں۔ جی۔ تو اگر پہوالے جٹی قومے بوتنے، سکیٹرڈ شنگ شانگ بوتنے تو نہ داشتگا۔ ہاں۔ تو مطلب ایشی، مطلب ایشی تو خانوادہ قومے بوتگئے۔ ہاں۔ سیولائزڈ ہیں، ویل کلچرڈ ہیں۔ تو کستے او زانتکارے مہلوکے بوتگئے تو ترا ڈیفینڈ کرتا۔ جٹے مہلوک ءِ مسئلہ نہ کہ تو آ پشک بھی یا پش نہ کفی، ہیں؟ اے ہما قوم پشک با کہ ہما زانتکاریں او باشعوریں قوم با۔ جی۔ یک چیزے ما کلیئر کرنے لوٹاں کستے، پدر کرنے لوٹاں کستے اور کستے بعد کستے او چے گوشت انٹینشنلی بعد زورا کا پدر کرنے لوٹاں۔ منی واسطہ چونکہ بلوچی کستے او راج و آئی زبان و آئی تاریخ کستے شرف ءِ لائق ہے۔ ہر قوم، ہر زبان کستے شرف ءِ لائق ہے۔ بالکل۔ بچار تو اگر گوشئے کہ بلوچی زبان کستے او دنیا ءِ خوبصورت کستے زبان ہے، بلوچ قوم دنیا ءِ خانوادہ ترے قوم ہے، ہنچو تو باید کستے بے من کستے دنیا ءِ دگہ قوم ہم کستے باید کستے خوبصورتا۔ تو ما مدام بلوچانا ہمے گوشتا کہ اگر تو گوشئے کہ بلوچانی احترام بھی، شرف بھی، اگر آہی وقار بھی، تو دگہ قوما تو کستے ہما احترام ءَ، ہما شرف ءَ، ہما کستے مقام ءَ بدئے۔ او ما یک چیزے گوشا، کلچر کستے، سیولائزیشن کلچر توکا فرق ہیں۔ کلچر کستے تے وتی تخلیق ہیں۔ یک راج، یک قوم کلچر ءَ دود ءُ ربیدگ کستے وت ودی کا۔ سیولائزیشن چی ہیں؟ سیولائزیشن مراد ایشی کہ سیولائزیشن دومی میننگ ایشی کالونائزیشن۔ ہاں۔ ایمانداری ءَ ترا گوشاں۔ تو ہر چیز معنی بدے، سیولائزیشن میننگ کالونائزیشن۔ اگر دگہ قومے کھئے کستے تو سیولائزڈ کھاں، اے مطلب ایشی کالونائزڈ ترا کنگے۔ بلے کلچر ایشی کہ تے کلچر وتی تخلیق ہے۔ فرض کہ پنجابی ہے۔ پنجابی ءِ بارہ ءَ کہ تو گوشے کہ جی پنجابی بھنگڑا، مثال ہے، پشتون اتن ہے، بلوچی چاپ۔ تو اے بے گوشت ہے، تو اے گوشت نہ کنے کہ ما پشتون بھنگڑا کسے خراب ہیں۔ ہاں۔ بچہ آہانی وتی ہیں، آہانی واسطہ خوبصورت ہے، تو خوبصورت ہے۔ جی۔ بلوچی کسے، آ بلوچی چاپ کسے، آ بلوچانی ہیں، آ گوشا کہ منی واسطہ خوبصورت ہے۔ Well and good. باز مہربانی کہ تو وتی دریں ہیال درشان کتاں، بلوچ ءِ بنزے، بلوچ ءِ ہنکین، بلوچی زبان ءِ بابت ءَ تئی لک منت۔ پروفیسر ڈاکٹر عبدالواحد بزدار ءَ گوں ہمے دانکاں گوں آ موکل لوٹیں۔ شرپداریں اشکنوکاں، ما دگہ مہمانے ءَ گوں دگہ سرحالے ءَ گوں شما ساڑی بیں۔ اللہ ءِ باہوٹ۔